پرسجوها اطراف باز یک زندگی نامه پراسرار. با هم در یک مکتب میخواندیم. کارنامه بس با برار از یک شخصیت ناتکرار. Великий актер всемирного масштаба. هیچ وقت گپ‌های حوالی و گپ‌های بی‌بنیاد نمی‌گفتند. چون ما همراه در یک گرینخانه می‌نشستیم. در صحبت دوست و یار تا همسر دلفگار و فرزندان بهارون نامبردار. Я как режиссер мечтаю с ним сделать, ну я не знаю, шекспировскую. روزی آخرینی که با ما پیش از سفر به استرافشان با ما نشسته بودند، خوراک میپختند، ما آن سخنانشان را همچون وصیت گوییم قبول کردیم. آنها که از صحنه تئاتر تا میدانهای فراخ سینمای قلبها را تسخیر ساخت. Я очень рад и счастлив, что я работаю с таким замечательным, прекрасным актером. актёри саҳнаи ҷаҳонӣ буданд. дар кадом роле ки ин кас бозӣ накарда бошанд, хоҳ роли манфӣ буд, хоҳ мусбат буд, این همین اترجم رو پیش نیاز می‌کنم. من خودم رفته گپ میزنم با اون. شادی من در بزرگی ملتم، خلقم، خلق تاج بردارم. از رسالت عطا محمد جانوف در مستند رسالت.